السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 12 ربیع الاول 1444 ایں۔ اے فوٹو ءَ شر بچارت۔ اے فوٹو یک وتی منا عاشق رسولی ءَ بنائینتا، یعنی کہ ایشرا اے جو چیش انتی پورا ماڈل جوڑی کتا۔ اے شما گندگا ات کہ مسجد نبوی صلی اللہ علیہ وسلم ءِ مینار انت و آ کپا گنبد خضرا انت۔ گنبد خضرا شمارا معلوم انت کجام گنبد انت؟ اے ہمیش انت کہ ایشی چیرا واجہ روضہ مبارک انت۔ یعنی ہمیشی چیرا واجہ قبر مبارک انت، واجہ ہمیدا مطلب شی آرام فرمائنگ انت۔ یعنی ایشی ءِ، اے عاشق رسول ءِ مطابق ءَ، یعنی اگر کمو مردم غور بکن، اڑے ظالم ترا واجہ ءِ روضہ مبارک ہمیدا گٹر ءِ سرا کہ چیرا گندگیں آپ، گٹر مخلوقانی ناپاکیں آپ پیداک انت، لوگانی گٹر ءِ آپ چمیدا گوزاں، ترا واجہ انچو دل بو کہ تو ہمیدا واجہ ءِ روضہ رجت۔ گوشے گوشی مارا گوشاں، سمجھتے نا؟ ایشی ءَ بھی وتی عشق ءِ اظہار کتا گٹر ءِ سرا۔ اور اے دگہ جو ہمینچو ماڈل کہ انو بنگا یا ہمینچو ماڈل کہ مرچی دنیا پیش دارگ بی، پدا کجا رواں؟ اے درو ہمے گٹرانی سرا، گندگانی سرا، کچرانی توکا کپاں، تو برو پدا بچار تو حیران بے۔ جھنڈا درو کپتگاں، کئیوں بار ویڈیو بنتگاں، بچاری جھنڈا نبی ءِ نام گٹر ءِ توکا، گٹر ءِ آپانی توکا، کچرانی توکا۔ دانی انچو چیز و کس وتی لوگا جاگہ دات نہ کنی، بلے بلے ماڈل ءَ۔ اے پدا درو گٹر باں، اے درو گندگی انت تو کپ۔ اگاں نہ برو کراچی ءَ کچراہانی جاگہ بچار تو وت گندے۔ پدا درو کپتگاں ہمودا۔ یعنی عجیب، عجیب، یعنی انسان ءَ را اللہ واقعی اشتر کہ کور بی چراگ جاہی دور بی۔ مردم چی بگوشی؟ ایشانی حالت انت۔ اے فوٹو ءَ چی شما ایشانی عقل ءَ، ایشانی دماغ ءَ، ایشانی عشق و محبت ءَ درو شما شر سمجھت کنے۔ اے فوٹو ءَ شر بچارے تو بس۔ اللہ ہر کسا را ہدایت بکن۔